گوادر سے رپورٹ کر رہے ہیں ہمارے بیورو چیف سلیمان ہاشم۔ حق دو تحریک کے زیر اہتمام گوادر میں 26 دسمبر یوم مزاحمت کے موضوع پر جلسے کا اہتمام کیا۔ تحریک کے چیئرمین واجہ حسین واڈیلا، حفیظ کیازئی، اکرام فدا حسین، جاوید صدیق نے اس مزاحمتی تحریک کی یاد میں شرکا سے خطاب کیا۔ اس جلسے کے نظامت کے فرائض بابر شہزاد نے سر انجام دیے۔ حق دو تحریک کے زیر اہتمام یوم مزاحمت 26 دسمبر 2022 کی رات کو گوادر پولیس نے حق دو تحریک کے احتجاجی کارکنان پر دھاوا بول کر ان پر شدید آنسو گیس اور لاٹھی چارج کر کے ان کو شدید زخمی کیا اور حق دو تحریک کے کارکنوں پر آنسو گیس اور لاٹھی چارج کے علاوہ پولیس نے اسی دوران کئی کارکنوں کو حراست میں لینے اور ان پر کئی مقدمات درج کیے اور اس رات کے اندھیرے میں حق دو تحریک کے کارکنوں کے گھروں کی چادر اور چار دیواری کو بھی پامال کر کے انہیں گرفتار کیا گیا تھا۔ آج 26 دسمبر کو حق دو تحریک نے اپنے دفتر کے سامنے یوم مزاحمت منا کر یوم مزاحمت کی یاد تازہ کی۔ مقررین نے پولیس کے اس رویے کی سخت ترین الفاظ میں مذمت کی اور کہا کہ جب جب ہم اپنے جمہوری حق کو استعمال کرتے ہیں، ہمیں لاٹھی اور گولیوں کا سامنا کرنا پڑتا ہے، لیکن ہم اپنی جمہوری حق سے کبھی بھی دستبردار نہیں ہوں گے۔ حق دو تحریک کے کارکنان کا کہنا تھا کہ 26 دسمبر 2022 کو کئی کارکنان زخمی ہوئے، ان پر کئی مقدمات درج کیے گئے۔ اسی دوران ان کے 18 کارکنان کو حراست میں لے کر پابند سلاسل کر دیا گیا تھا۔ حق دو تحریک کے کارکنان کئی مہینوں اپنے رہنما مولانا ہدایت الرحمان اور چیئرمین حسین واڈیلا سمیت کئی کارکنان عدالتوں میں اب تک کئی کئی دفعات پر ان کے مقدمات چل رہے ہیں اور اس واقعے کو یاد کر کے آج حق دو تحریک نے اس دن کی مناسبت سے یوم مزاحمت منائی۔ اس احتجاجی جلسے میں ان کے سینکڑوں کارکنوں نے شرکت کی۔ در پدر کو، 10 مردم شہید کو، 21 مردم 13 جیلا کو، کجا شد کار عوام دیما۔ اے نفرت پیدا نہ کن۔ اے ترس مردم گوازینتا۔ تو ما بلوچاں یک رندے پدا اپیل کناں۔ وتی مخلوق ءَ اپیل کناں۔ اتحاد و یکجہتی، سیاسی فرقہ اور اے کاراں بلتاں۔ کسی جدوجہد کن، ما لوٹیں جہد بھی جہد پنجاہ خالی مباں۔ و تفاقی ءَ دیما برتاں۔ و ما یک رندے پدا گوشاں۔ اے آل پارٹیز کہ دھرنا نشتا، سرکار بیائیں گپ بکن و حق سرا حق لوٹیں، ہمیں جہدا ما کتا، ما نہ گوشیں، ما نہ گوشتا ہلار نہیں۔ اے جہد ما کتا، تو آ پورا نہ کتگا، ہر ڈیمانڈ کہ کنگا، ڈیمانڈ جائز ایں، و جائز ڈیمانڈ منگ بباں۔ او کسے ما اے سانحہ کسے گوشدار کرنے کہ باندا تو پدا ما چی عمل کناں۔ اگر اے عمل کہ گوادر ءَ چہ اوغان کتگے، اوغان، ما ایشی ءَ دائم اوغان کاری گوشاں کہ ریاست ءِ انسٹیٹیوشنل اوغان کاری ایشی ءَ ما گوشاں کہ مردماں گم و گار کناں، گار و بیگواہ کناں۔ تو گوادر ءَ چہ نعمان اسحاق بلوچ ءَ مرچی کہ ہستے 40 روچ بیگ ءَ کہ ہستے آ لاپتہ کنگ بیتگ بلا جواز، نہ آئی ءِ لوگ ءِ مردم صحیح آں، نہ علاقہ ءِ مردم صحیح آں، نہ آئی کہ ہستے ایک کسی ءِ ڈس و نشان ہستے کہ آ کجا ءَ، کجا کہ ہستے سرکار ءَ گار کتا۔ ہمے وڑا ماجد یعقوب، ارشد یعقوب، علی جمعہ، عبدالرحمن و لالا رفیق کہ ہستے مرچی آئی ءَ کساس سال یا برز کہ ہستے 1.5 سال ءِ نزدیک ءَ بی کہ ہستے آ گار و بیگواہ آئی کہ ہستے ڈس و پتہ ءَ دئیگا نیا۔ ما مرچی کے روچا باقاعدہ اے گپ ءِ مزاحمت ءَ کنیں کہ ہستے چی بیتا، وجوہات چی بیتگاں کہ یک پرامن جمہوری تحریکی سرا ارش کنگ بیتا۔ او وجہ چی بیتا کہ اے تحریک سنگت مئے ماس و گوار یا مئے ذمہ داران زد و خوف کنگ بیتگاں، جیل و قید و بندے صعوبت آیا برداشت کتا اور چی واسطہ مئے چادر اور چار دیواری ءِ تقدس پامال کنگ بیتگاں۔ دراصل حق دو تحریک وہدے کہ ایشی بنیاد ایر بیت، واجہ مولانا ہدایت الرحمن صاحب ءِ سروکی ءَ، واجہ حسین واڈیلا صاحب ءِ ہمراہی ءَ گوں۔ تو اے تحریک ءَ گوادر ءِ عوام ءِ، بلوچستان ءِ مہلوک ءِ ہما بنیادی حق کہ سلب کنگ بیتگاں، دہائیاں چہ، بازیں سالیاں چہ آیانی ترسی، ڈیہہ تئی نبات بر، تو چیا پریشان ئے؟ مات شیر ءِ سوگندے، انچکا نہ ترساں چہ ناشرانی تیراں من۔ مات شیر ءِ سوگندے، انچکا نہ ترساں چہ ناشرانی تیراں من۔ یک برے میری تنکس گلزمین ءِ شیریں نر، تو چیا پریشان ئے؟ پت منا سکیناں دے، دانکہ راج غلامیں تئی ایمنا من لوگا۔ پت منا سکیناں دے، دانکہ راج غلامیں تئی ایمنا من لوگا۔ چونکہ کمبر ءِ ماتا برابر منا مادر، تو چیا پریشان ئے؟ اون پچی چو آپا، ندر بنتی ساہ و سر، تو چیا پریشان ئے؟ سبز بی بلوچستان، سنج بی گلیں گوادر، تو چیا پریشان ئے؟ چی بیتا، وجوہات چی بیتگاں کہ یک پرامن جمہوری تحریکی سرا ارش کنگ بیتا؟ او وجہ چی بیتا کہ اے تحریک ءِ سنگت، مئے ماس و گوار یا مئے ذمہ داران زد و خوف کنگ بیتگاں، جیل و قید و بند ءِ صعوبت آیا برداشت کتا اور چی واسطہ مئے چادر اور چاردیواری ءِ تقدس پامال کنگ بیتگاں۔ دراصل حق دو تحریک وہدے کہ ایشی بنیاد ایر بیت، واجہ مولانا ہدایت الرحمن صاحب ءِ سروکیا، واجہ حسین واڈیلہ صاحب ءِ ہمراہیا گوں، تو اے تحریک ءَ گوادر ءِ عوام ءِ، بلوچستان ءِ مہلوک ءِ ہما بنیادی حق کہ سلب کنگ بیتگاں، دہائیاں چہ، بازیں سالیاں چہ آیانی ترسی، ڈیہہ تئی نبات بر، تو چیا پریشان ئے؟ مات شیر ءِ سوگندے، انچکا نہ ترساں چہ ناشرانی تیراں من۔ مات شیر ءِ سوگندے، انچکا نہ ترساں چہ ناشرانی تیراں من۔ یک برے میری تنکس گلزمین ءِ شیریں نر، تو چیا پریشان ئے؟ پت منا سکیناں دے، دانکہ راج غلامیں تئی ایمنا من لوگا۔ پت منا سکیناں دے، دانکہ راج غلامیں تئی ایمنا من لوگا۔ چونکہ کمبر ءِ ماتا برابر منا مادر، تو چیا پریشان ئے؟ اون پچی چو آپا، ندر بنتی ساہ و سر، تو چیا پریشان ئے؟ سبز بی بلوچستان، سنج بی گلیں گوادر، تو چیا پریشان ئے؟ ما پہ وتی بنکی حقانی واسطہ اے ریاست ءِ دیما یک دھرنے دئیگ ءَ ایں کہ مئے ہما بنکی حق آ منگ بہ بنت۔ بلے مئے بنکی منگ ءَ ابید مارا زد و کوپ کنگ بیت۔ مارا اودا جنگ کنگ بیتگا۔ حق دو تحریک ءِ جہدکار یا گوادر ءِ مہلوک ءِ سرا آئی ءِ باقاعدہ ما مذمت کنیں۔ اے یک مذمتی دیوانے ہمنی کہ ما شما برجا داشتا اور ما شما انشاءاللہ چونکہ آیاں کوشش کتگا کہ اے آپریشن ءَ چہ رند بگندے حق دو تحریک یا بلوچ۔